Salam alaikum. Aujourd'hui, on va continuer la série des exercices qu'on a vu la séance précédente. Bon, on commence par l'exercice 4. Un élève tire l'extrémité d'un fil d'un dynamométre comme montre la figure ci-contre. Quel est le type d'action mécanique exercée par la main sur le fil? On a بالنسبة للmain كنلاحظوا بأنها كتمس ليا il touche le fil dans un point A. Donc c'est une action localisée. كما كتبنا هنا c'est une action localisée. Deuxièmement, quelles sont les caractéristiques de la force T? Donc سمينا هاد la force c'est la force T. كما كنعرفوا بأن les caractéristiques sont 4 points d'application, la droite d'action, le sens et l'intensité. Pour le point d'application, c'est le point A. Le point d'intersection de la main est là, le fil. La droite d'action, c'est la droite AB, l'angle de l'angle la verticale passant par A. Le sens du A vers le bas ou là, de haut vers le bas. L'intensité, T égale à 2 fois 4, ou la 4 fois 2, égale à 8 cm. منين جبنا هاد 2 إلا كنلاحظوا بأن لو دينامومتر كاين فيه واحد 2 نيوتن فوا جوج مضروبة ياك ولو دينامومتر كيشير لينا القيمة 4 دونك 4 مضروبة في جوج كتساوي 8 نيوتن. Pour la troisième question, on va représenter la force. Comment on va représenter la force? أنا خليت la représentation باش نشوفوها. Premièrement, عطاونا واحد ليشيل اللي هو 1 سنتيمتر كيمثل لنا 4 نيوتن وحنا ديجا شحال عندنا 8 نيوتن دونك تي ايغال 8 نيوتن. On va نديرو العلاقة الثلاثية. On va faire la règle de 3. T égale à 8 fois 1 sur 4 égale à 2 cm. Donc المتجهة تاعنا غادي نمثلوها تكون 2 cm ومن لو بوين A vers le bas. Donc غتخصنا مسطرة وغادي نمثلو من لو بوين A vers le bas 2 cm. كنديرو لا فليش تاعنا وكنكتبو حداها T vecteur. Pour l'exercice 5, on a une masse accrochée à l'extrémité d'un dynamomètre. Premièrement, quelle est la grandeur mesurée par le dynamomètre? Le dynamomètre, il mesure le poids. C'est une grandeur mesurable par le dynamomètre. Le poids, يعني وزن الجسم الذي نقيسه باستعمال الدينامومتر. Deuxièmement, quelle est la valeur de l'intensité du poids? Donc, dans la valeur indiquée par le dynamomètre, c'est P égale à 1 newton. Directement. كنمشيو للدينامومتر تاعنا كنشوفوا la valeur indiquée c'est 1 newton. Troisièmement, on va déterminer la masse du poids accroché avec le dynamomètre en utilisant la relation P égale à M fois G. هنا باش ما نتلفوش دائما نذكركم نرسموا داك المثلث اللي غنحطوا فيه هنا P هنا M هنا G. On cherche tout d'abord, maintenant, on cherche M. Donc, on va M, on va P sur G. On va P sur G. Donc, M égale à P sur G. 1 sur 10 égale à 0,1 kg. On passe à l'exercice 6. On a 3 forces. Comme vous voyez la figure, on a 3 forces. La force P, la force F1 et la force F2. Bon. Premièrement, on va déterminer le type de force. غنبداو بلا force P. بالنسبة للتفاحة كنشوفو ديك التفاحة le vecteur P est dirigé vers la Terre tel que 2 newtons applique 1 cm. عندنا في الطول ديال جي بي عندنا 2 cm. هذاك الطول ديال جي بي غادي يعاوننا في l'intensité. غنعرفو كيفاش غادي نخرجوها. يلا concentrez avec moi في l'exercice 6. بالنسبة l'exercice 6 ديالنا, premièrement, on va déterminer le type de force. P, c'est une force répartie. Pourquoi? لأنها كتأثر لي على التفاحة كلها, ماشي dans un point, mais كتأثر لي على التفاحة كلها. Bon, pour le point d'action, بما أن
la force est répartie, la force est répartie, donc le point d'action c'est G, le centre de gravité du corps. Pour la droite d'action c'est GB, le sens de G vers le bas لأن الجسم تاعي دائما كيسقط نحو الأرض. بالنسبة للانتونسيتي هنا لانتونسيتي خصنا نحسبو كيفاش 2 نيوتن اوكي كتمثل 1 سنتيمتر وعندنا في الطول ديال جي بي 2 سنتيمتر دونك غادي نحددو بي الوزن. كيفاش غادي نحددو؟ لا العلاقه الثلاثيه كما كتشوفوا اللي بغيت نشير ليها الله يرضي عليكم. بالنسبه للعلاقه الثلاثيه الوحدات اللي كيكونوا في عندي في هذا الطرف كيكونوا نفس الوحده، الوحدات اللي كيكونوا في هذا الطرف كيكونوا نفس الوحده، يعني بي اللي غنتلقى هنا غادي تكون بالنيوتن. اوكي دونك غنطبق العلاقه الثلاثيه تاعي اش غنتلقى بي كتساوي جوج مضروبه في جوج على واحد اللي غادي تساوي شحال؟ غتساوي 4 نيوتن، وهي اللي تلاقينا هنا. اوكي maintenant on passe à la force F1. pour F1 كنلاحظوا بان واحد الجسم معلق بواحد البوجي الرافعه. لا ديستانس ديال المتجهه تاعنا هي 3 سنتيمتر، وكل سنتيمتر كيمثل ليا 500 نيوتن. دونك هاد لا فورس ديالي كنلاحظوا بان لا فورس ديالي النقطه تاع الالتقاء تاع الجسم هي واحد النقطه، دونك سي اون فورس لوكاليزي. نقطه الالتقاء هي النقطه A. La droite d'action c'est AB. Le sens de A vers B ولا de A vers le haut. بالنسبة للشدة كيفاش غادي نحدو؟ غنستعملو نفس العلاقة اللي استعملنا سابقا. تلقينا هنا 1500 نيوتن. كيفاش تلقينا هاد 1500 نيوتن؟ راح نديرو عملية حسابية. كما كتلاحظوا عندنا كل 500 نيوتن كنمثلوها بواحد سنتيمتر. اوكي شحال عندنا حنا من سنتيمتر؟ عندنا 3. لا لونغور ديال ا بي هي 3 سنتيمتر اللي غادي تمثل ليا اف 1. دونك اف 1 ايكال كوا؟ اف 1 شحال غادي تساوي؟ غادي تساوي 3 مضروبه في 500 على 1 اللي غادي تساوي 1500 نيوتن. 1500 نيوتن. دونك اون باس على فورس اف 2. اف 2 كنلاحظوا بان عندنا واحد الجسم كنجروه بواحد الخيط، الجسم مرتبط بالنقطه A. donc F2 c'est une force localisée. Le point d'intersection du corps avec le fil c'est A. La droite d'action c'est AB. Le sens de A vers B. Et pour l'intensité, pour déterminer l'intensité غادي نستعملوا نفس العلاقه الثلاثيه اللي درنا سابقا. عندنا لا لونغور ديال المتجه تاعنا هي 5 سنتيمتر، وكل سنتيمتر كيمثل ليا 6 نيوتن. دونك 6 مضروبه في 5 تعطينا 30 نيوتن. On passe à l'exercice suivant. Pour l'exercice 7, un ballon de masse M égale à 400 grammes est suspendu par un fil en équilibre. هذيك en équilibre راه très important pour répondre. علاش؟ لأننا غادي نستحضروا les conditions d'équilibre d'un corps semi de force. Premièrement, faire le bilan des forces. Le bilan des forces, ça veut dire أجرد القوى المطبقة على الجسم. Le bilan des forces, on a deux forces P et F. اوكي وهنا كنصح التلاميذ الله يرضي عليكم قبل ما تبداو تجاوبوا على التمرين حاولوا انكم تقراو التمرين كامل، يعني قراو الاسئله كاملين من واحد حتى الاخر حتى تساليو التمرين. علاش؟ لان بعض المرات كيكونوا الاجوبه ديال الاجوبه تاع بعض الاسئله في الاسئله الاخرين. مثلا هاد جوج القوى اللي غادي نتلاقاو هنا راه الا نزلنا الى لاحظتوا السؤال 5 conclut les caractéristiques de la force exercée par le fil de la force exercée par le fil sur le ballon. هي نفسها غادي تشدها وغادي تنقلها وتحطها هنا. اوكي غتبقى لك شنو؟ لو بوا دو بالون. راه لو بوا بما اننا كندرسوا الجسم فوق سطح الارض هاد لو بوا ديما كاين. اوكي لو بوا ديال لو كور ديما كاين. دونك بي لو بوا دو بالون اف la force exercée par le fil sur le ballon. Deuxièmement, on va calculer P, le poids. Donc on va appliquer directement la relation P égale à M fois G. Avec M égale à 400 grammes, خصنا نحولوها
le kilogramme, donc égal à 0,4 grammes. Donc P égale à 0,4 fois 10 égale à 4 newtons. Donc الشدة ديال القوة ديال P, l'intensité ديال P égale à 4 newtons. Pour troisièmement, déterminer les caractéristiques du poids. Les caractéristiques sont 4. Le point d'action, la droite d'action, et le sens, l'intensité. Pour le point d'action, d'application, c'est le point G. Pourquoi? Parce qu'on a une force répartie. La droite d'action, on peut la droite à G, ou la droite, ou la verticale passe par G. Le sens, G vers le bas, pour P, l'intensité, P égale à 4 newtons. Pour la quatrième question, rappelez les conditions d'équilibre. On a combien de conditions? On a les deux conditions. On résume هاد جوج عمليات اللي كتبناها. اوكي نشوفوا هو الاول كونديسيون الاول لا ميم droite d'action لا ميم valeur d'intensité يعني نفس الشده نفس خط التأثير اي دو سونس اوبوزي فمنحيان متعاكسان. منحيان متعاكسان كنعبروا عليهم بالمتجهات ديالنا اللي هي المتجهه بي كتساوي ناقص المتجهه اف. ميم intensité كنعبروا عليها بي كتساوي اف. La question suivante. Pour la cinquième question, conclut les caractéristiques de F. Donc, بما أن عندنا F عندنا P و F de sens opposé و de même valeur, شكون اللي غيختلف غنشوفو هو الأول حددو لو بوان d'action. هنا عندنا لو بوان d'action ولا لو بوان d'application, c'est le point d'intersection du fil avec le balle. C'est avec la balle, c'est A. La droite d'action, c'est la droite AG, la même droite, le sens opposé de A vers le roue. L'intensité, c'est même intensité P égale à T égale à 4 newtons. Donc, pour sixièmement, on va faire la représentation. التمثيل ديال القوتين F و P. باش نمثلوا القوتين أولا عطاونا واحد السلم اللي هو 2 نيوتن كيمثل ليا 1 سنتيمتر. مزيان. أنا شحال عندي 4 نيوتن. عندي 4 نيوتن. دونك غادي تعطيني 2 سنتيمتر ولا ما عرفتش كيفاش نجبدها ندير العلاقه الثلاثيه 4 في 1 على 2 4 في 1 على 2 كتعطيك 2 سنتيمتر. اوكي دابا غادي نمثلوا المتجهات ديالنا. كيفاش غادي نمثلوهم؟ غنبداو بالمتجهه بي ولا بالقوه بي غادي نمثلوها من جي. هذا هو جي فيغ لو با. شحال الطول تاع المتجهه يكون 2 سنتيمتر. مزيان 2 سنتيمتر. شفتوا يعني وقفت 2 سنتيمتر وانا نرسم لا فليش تاعي ونكتب حداها بي. هاد لو بوين هذا سي جي لو بوين دو غرافيتي دو كور. بالنسبه لا دوزيام فورس غادي نمثلو لا دوزيام فورس ديالي غادي نمثلوها انطلاقا من لو بوين A. Le point A, c'est le point d'intersection du fil et la balle. 2 cm aussi vers le haut, نكتبو هنا حداها T avec vecteur. Ça pour la sixième question. On passe à la septième question. Quelle est la masse du bal sur la Lune? Est-ce que la masse change? Non. La masse ne change pas. Septièmement, on a la masse ne varie pas si on change le lieu ou l'endroit de mesure. Donc, M est égal à 400 grammes égale à 0,4 grammes. Pour la huitième question, sachant que l'intensité du bal P égale à 1,48 newtons, donc on va calculer G. Pour la huitième question, تبعوا معايا هنا كيفاش غادي نستنتجوا لا بلانيت فاش عطاونا كما كتشوفوا عطاونا لي فالور في ان طابلو ومن بعد نستنتجوا لا بلانيت. Pour déterminer la planète, il faut calculer G. يعني خصنا نحسبوا هو الاول G. عندنا la relation P égale à M fois G. Donc G égale à P sur M. هنا كما قلت لكم الا تلفتوا داك المثلث وغادي تخبي G وغتعطيك P على M. اوكي عندنا P شحال كتساوي 1.48 نيوتن وعندنا M ديجا عندنا 0,4 كيلوغرام. 0,4 kg. Donc G égale à 1 sur 4, 48 sur 0,4 donc égale à 3,7 نيوتن. إلا مشينا لو طابلو تاعنا غادي نتلقى G ديال مارس هي اللي كتساوي 3,7 نيوتن. Ça c'est pour l'exercice 7.
On passe à l'exercice 8. Pour l'exercice 8, on va déterminer, on a un graphe. Premièrement, on a un graphe, le poids en fonction de la masse. On va déterminer le poids de la masse de 200 grammes. Donc هنا أول حاجة كنشوف بأن لو جراف ديالي يعني الميبيان ديالي كنلاحظوا بأن لا ماس الوحدة اللي ممثلة به هي الكيلوغرام. يعني أول حاجة غادي نديرها هي التحويل. غادي نحول لاش الكيلوغرام. دونك شحال غادي يعطيني 0.2 كيلوغرام. دونك غادي نمشي لو غراف ديالي، غنمشي ل 0.2 كيلوغرام وغادي ندير الاسقاط. غندير الاسقاط هكا، غادي نطلع غنلقى واحد النقطة وغندير الاسقاط على بي. غادي نتلاقى شحال؟ بي غادي نتلاقى غادي تساوي 2 نيوتن. اوكي، يعني راه ساهل. غنمشيو دابا العكس، عطاونا لو بوا ايكال 3. دونك لو بوا كاين هنا، مثلا عندي هنا 3. اوكي، غندير نفس القضيه، ندير الاسقاط صافي، وغادي ندير الاسقاط على لا ماس. غنتلقى 0.3. ها هي ام ايكال 0.3 ايكال 300 غرام. من بعد مطلوب منا اننا نحسبوا الجي. دونك اول علاقه عندي اللي كنعرف انا في الدرس، اون بي ايكال ام فوا جي. دونك جي ايكال بي سور ام. ابليكاسيون نيميريك، سواء نختار هاد لا فالور الاولى ولا لا فالور الثانيه، بحال غادي تعطيني لو ميم ريزولتا. دونك انا اختاريت الاولى ديال 0.2 كيلوغرام اي بي ايكال 2 نيوتن. دونك هنا 2 sur 0.2 égale à 10 newtons. Donc G égale à 10 newtons par kilogramme. On passe à l'exercice 9. Pour l'exercice 9, on va déterminer la masse de module lunaire, يعني المركبة dans la Terre. اش كنعرفوا على la masse؟ La masse ne change pas, ne varie pas. ياك؟ لا تتغير، الكتلة لا تتغير كما كانت لا بلانيت، كما كان المكان، يعني ولا كما كان الارتفاع، الكتله ما كتغيرش. وحسب المعطيات تاع التمرين راه لا ماس عطاوها لينا. اوكي، الا رجعنا للمعطيات تاع التمرين، لا ماس عطاوها لينا كتساوي 15 طن، 15 طن. مزيان، لا ماس ديال المركبه الفضائيه. بوغ لا دوزيام كيستيون مطلوب منا اننا نحسبوا لا طونسيتي دو بوا ديال المركبه الفضائيه ديالنا. اول حاجه on va déterminer l'intensité dans la terre. كما كنعرفوا الجي تاع لا تير هي 10. دونك اول لا غولاسيون ديالنا هي بي دو تير. علاش كتبنا هنا بي تي؟ باش ما تخلطش لينا في التمرين باقي راه غيكون عندنا شي حاجه، غتكون عندنا بي دو لا لين يعني ديال القمر. بي دو لا تير ايكالا ام. ام هنا راه ما كتغيرش دائما، و جي دو لا تير اللي هي 10 نيوتن. عندنا الكتله كتساوي 15 طن. دونك خصنا نحولوها للكيلوغرام دائما التحويل. شحال كتساوي 15000 كيلوغرام. اي جي تي كتساوي 10 نيوتن بار كيلوغرام. دونك ابليكاسيون نيميريك بي تي ايكال 15000 فوا 10 كتساوي 150000 نيوتن. بور لا تخوازيام كيسيون مطلوب لنا اننا نحسبو لانتونسيتي، ولكن في هذه الحاله في لالين في القمر. دونك غنطبقوا نفس العلاقه اللي شفنا ديجا، ولكن هنا اش غادي نبدلو هذا الرمز هذا اللي هو كيعني القمر لا لين. بي دو لا لين ايكال ام فوا جي دو لا لين. وعطاونا في التمرين ديالي في المعطيات تاعي جي دو لا لين ايكال 1.6. دونك ابليكاسيون نيميريك 15000 نضربها في 1.6 كتساوي 24000 نيوتن. Pour la quatrième question, l'intensité, عطاونا l'intensité du module lunaire dans une planète égale à P égale à 54 000 newtons. Dans une planète. Donc, on va déterminer G. إلا حددنا G donc غنحددو لا بلانيت. عندنا P كتساوي 54000 نيوتن، وعندنا لا ماس كتساوي 15000 كيلوغرام. ردوا البال الوحدات العالمية. كنطبق العلاقة ديالي اللي هي P كتساوي M فوا G. دونك G كتساوي P على M كتساوي 54000 مقسومة على 15 اختزلوا بالأصفر، يعني 54 على 15 كتعطيك 3.6 نيوتن على الكيلوغرام. دونك هنا مباشرة ملي كتلاقى 3.6 نيوتن على الكيلوغرام
كنستنتج بان لا بلانيت ديالي هي لا بلانيت ميركور. ميركور صافي المشتري. On passe à l'exercice 10. Pour le dernier exercice عندنا في هاد لا série عندنا un astronome رائد فضاء sur une planète avec ses bagages، يعني هاز معاه لو باجاج ديالو، الامتعه ديالو. لو باجاج لا ماس ديال الباجاج ديالو هو ام بي، غنرمزو ليه ب ام بي. ام دو باجاج كيساوي 2000 غرام، يعني 2 كيلوغرام. اوكي. Et P1 c'est la masse, c'est le poids du bagage égal à 4,5 نيوتن sur 6 planètes، يعني في هذه المجرة في واحد الكوكب معين. مزيان. اول حاجه نطلب منه هو اننا نحددو لو نون ديال لا بلانيت. المعطيات اللي عندنا هو لو بوا اي لا ماس. لا ماس كنعرفو بها بان لا ماس نو شونج با، دونك لو بوا ايغال 7,4 نيوتن سي لو بوا دو باجاج، اي ام بي سي لا ماس دو باجاج égale à 2 kg. On va appliquer la relation P égale à M fois G, donc G égale à P sur M égale 7,4 sur 2 égale à 3,7 نيوتن sur le kilogramme. نيوتن هي كاين عندي هنا في الفوق شفتوها، وهنا لو كيلوغرام كاين عندي في التحت، وبيناتهم كاينه هاد القسمه، دونك نيوتن على الكيلوغرام. دونك لا بلانيت سي مارس. الا شفتو داك الجدول ها هو راه حطيتو لكم جانبا، l'exercice à voir جانبا. Donc la planète c'est Mars. Pour la deuxième question, l'intensité du poids P d'astronome et ses bagages est égale à 720 sur la Terre. يعني على كوكب الأرض الوزن ديالو كيساوي 720 نيوتن. دونك هنا P2 عطالينا P2 c'est le poids de l'astronome et ses bagages، يعني الوزن ديال الاسترونوم رائد الفضاء والأمتعة ديالو باش نردو البال مزيان. دونك هنا المطلوب مني في السؤال اون فا كالكولي لا ماس دو لاسترونوم اي سي باجاج، يعني الكتله ديال الاسترونوم و الباجاج ديالو. دونك اول حاجه غادي نديروها هي غنحطو العلاقه ديالنا، هي بي 2 ايكالا ام توتال. ام توتال شنو هي؟ هي الكتله الاجماليه ديال لو باجاج اي لاسترونوم فوا جي. جي سي كوا؟ سي لا كونستانت d'intensité sur la Terre. Donc, M égale à quoi? P2 sur GT. G de la Terre. Donc, 720 على 10 كتعطينا شحال؟ 72 كيلوغرام. مطلوب منا في السؤال الأخير لا troisième question déterminer la masse de l'astronome. ديجا حسبنا لا ماس دو باجاج، اوكي، وكنعرفوا بأن لا ماس نو شونج با، مزيان، وكنعرفوا بأن لا ماس توتال يعني لا ماس ديال لاسترونوم et ses bagages égale à quoi? La masse de l'astronome plus la masse de bagages. نطلب منا أننا نحددو la masse de l'astronome. Donc MA égale à M total moins MB. Donc MA égale 72 ناقص 2 كتساوي 70 كيلوغرام. Donc la masse de l'astronome c'est 70 كيلوغرام. كنتمنى أنكم استفدتوا معنا في هاد لا سيري اللي خدمنا اليوم. موعدنا إن شاء الله فيديو آخر غنخدمو فيه درس جديد ديال الالكتريسيتي. بحال تلاقيتو شي مشاكل في لا سيري كتبوا لي في لي كومونتير وغادي نجاوبكم في اقرب وقت ممكن. يلا تبارك الله عليكم، السلام عليكم.